شوفوا شوفوا منو وياي؟ مسؤول حافظ كل اشعار شادي الشمري. كذب. كلها. كلها كلها؟ كلها شلقله. خلينا نشوفه صدق حافظ لو ناصب علينا. يلا شو اقول انا اعرفك زين وزوين امورك. قبل الزواج شلون اوصف شعورك؟ الله الله. بالذات وش ماله. عمي طلع صدق حافظني من الغلاف للغلاف، لا والخلق حواء ما عوفه كلها. رجلته يقولون عنك رجلها، لا لا والخلق حواء. بالروح اضمك، ايش قد حاولت وياي ما اخذت امك. يما يما بعد. يما كلهن كلهن، يلا اقرا لي كلهن. ظل يما ظل يما وانا اعطيك كذ الربيه، ظل يما وانا اعطيك كذ الربيه، هاي شنو ايش تعطيك وش عندها هي؟ لوس. دور الاميرة وياي لا تاخذينه، قلطة وقت حباش مو سلف عينه. يمو فدوه. صير ببكان شلون حبيته وياس، صير ببكان كان ادري حبيتيه وما رد غيره، ارجع واقول شلون بس بيه غيره. ماكو شي طفل حافظني على الغيب. يمو فدوه. رسول حبيبي سلم على المتابعين. شكرا شهود، انا حافظ كل اشياء جديد عن الحب. تريد على الحب؟ ايه الجديد. يما الحب يما يما. رسول شفتوه يمكن طفل حافظ اشياء يمكن حتى اني ناسيتها. هذه محبة الاطفال، ابدا مو بسهولة نقنع الطفل انه والله يا جماعة أنا فرحانة من كل قلبي. يعني ممكن الشباب البنات الكبار نقنعهم يحبونه يتأثرون بشي قصيدة، أما طفل لا، إنه ما أدري. محبة الجميع كلش تهمني أكيد ونعمة وتعني لي، بس هذول كتشوكيت كتشوكيت السنافر هذول يما صدق الله لا يحرمني منكم قلبي. من المسجات يقول لي شهودة انطي فلوس، أكيد هو الله يعلم أنا ما أحب أحكي بهاي الأمور، بس أنا بنص الشارع ووقفني وقال لي شهودة أحبك، أنا وقفت له وطبقت. توصي يا صديقي، يعني معدلة بهاي السوالف. بعدين ابتسامة هذا الطفل تسوى روسهم النايمين للظهاري وباقوا فلوس العراق، هذا ابتسامته كافي. المهم ما أحب أعكر عليكم المزاج وازدحامات المنصور طبعا ما تخلص. شوفوه صار لي ربع ساعة طبعا بهذا. انت خليك مكاني وقل لي بالحل اللي يريح، بيا صوتي هز لدنيا وما قدر باسمك يصيح. انت خليك مكاني، صار بيا يصير بيك، بنص بحر وتريد عبره وتلتفت ما تلقى ديك. دكتور رافع، دكتور كلش عزيز علي، اليوم اشتاقيت له وجيت اشوفه. حبيبي دكتور، ليش ضوجتني؟ قلت لي حيل ضعفانه. ضعفانه كلش، شنو انت خلصانه؟ انا اخذ موبايلك. دكتور تقبل يقولوا لي بالسناب دبه حميسه؟ انت دبه حميسه؟ عمي باربي انت اليوم شنو الرشاقه هاي؟ متابعيني دكتور رافع صديق الشعراء كلش يحبهم. اصحاب المالكي وجبار رشيد وشهوده. وبعد يا شهوده ورائد. ورائد وحافظا علينا مهند العزاوي حبيبنا الشاعر الشاب هلودي ابو الحكاية الدافيه، ما ننسى ابدا. تحياتي وعلي المحمداوي. تحية وعلي. طبعا اني بمحلات القند بالمنصور شارع 14 رمضان، عندهم شغلات تبكي يا جماعة. جاية اخذ شغلات للبيت بس حيرة ما اعرف شنو اخذ. هالقد ما المحل حلو ودي اخذ المحل كله. اني فوني ما بيشحن، راح احط لكم العنوان واللي يجي عن طريقي الى discount كلش كبير، صح ابو عبد الله؟ نعم طبعا. دلل على اساس انام، بس هذه تيمو ما اعرف ايش قاعد تسوي. تيمو hello، ايش قاعد تسوين؟ كافي نظيف لطيف. قول عني ما تقول، صوبي كم صعب الوصول، واللي ما يطول العناد حامض عنا. الهوى حب وكيف ما يجي بخنجر وسيف، قلتها بكل اعتزاز مالك بقلبي. ما شاء الله، اروح واجي وما القى سيارتي مغسولة. حياتي، فديتكم، شكرا اهلي. مرحبا، hello، شلونكم؟ miss you كوما. شنو البوم محمد سالم يموت؟ زين، يلا قولوا لي شنو اللي عجبكم بالبوم محمد سالم الجديد؟ انا عجبوني اثنين، مخي قفل عليهم قفل، هسه اقول لكم شنو هم. كلها شعر شعر شعر، كلمات صباح الهلالي، الحان نصرت، وغناء محمد ونصرت. تموت، سمعوا سمعوا. قالوا ترى وغيرك نشوفه، قلت لهم بيا وقت واني معروفه، ساعة واحد يجرحني بحكاية ويقول لي بعد بعد لا تصفن هواية، ابكي ودموعي سرى، لا باعي ولا شرى، بس انتو عالم ترى ما عندكم امور. هذه ما تسألي، هذه مالتي الأغنية، رجاء يعني، رجاء رجاء، هذه أغنيتي. أبو شموسة مبدع، صباح الهلالي، ألف تحية إلك. زين عيني، والأغنية الثانية اللي بالألبوم أسمع لكم إياها، بس عندي صغيرة صغيرونة أفضها وتسمعوها. love you. أنا بطلت بحبه لتوفي وأنتوا شاهدين على كلامي. ليش baby؟ عم بطلع لي أغاني بتوجع لي قلبي، شو هذه؟ ويلي شلون، ويلي شلون يا ربي. اتذكرها، هذا أموت منه. بريد السهرة نار الدنيا كلها، ما احس حبي اغاني، حبي اغاني، دلعني باحلى شي اغاني، دلعني باحلى شي. يتصل ما رد عليه وطيشه، وحبي اغاني، حبي اغاني. راحت بستان ورود وشجرة صغيرة تبيكي، لا تروح بستان ورود، جيب لك من أبعد بحر أحلى دروب لاقيها، بسرق لك من حول البيت. قولي هيك. هاي منو اليوم منورني؟ هاي منو؟ حياتي. رباح الوردة، دول. شلونك؟ حبيبتي. ان شاء الله يكون بيننا شغل، ها؟ اكيد ان شاء الله. بس لا تقول. لا اكيد ان شاء الله. بس لا تقول. لا اكيد. طبعا عن قريب أمسية فنية للجيل السبعيني، سلامات ويا حريمة وحنوانة حن ويا رباح. تحياتي للشهوده وشرفتيني، وان شاء الله تكون حفله.